الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. ونشهد أن سيدنا وسندنا ومولانا محمدا أحمد عبده ورسوله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. شهر رمضان الذي أنزل فيه القرآن. وقال رسول الله صلى الله عليه وسلم: اللهم بارك لنا في رجب وشعبان وبلغنا رمضان. وقال رسول الله صلى الله عليه وسلم: اللهم سلمني لرمضان وسلم رمضان لي وسلمه لي متقبلا. آمنت بالله، صدق الله ومولانا العظيم، وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. عزیزان محترم، معزز سامعین، منی واجہ و دوست و بزرگاں، شعبان المعظم ءِ بابرکتیں ماہ ءِ نیم گوستہ، تقریباً 14، 13 روچا چہ بعد رمضان المبارک ءِ بابرکتیں ماہ پیداک انت۔ رمضان المبارک ءِ ماہ چونکہ سک باز نوں مئے نزیکا رستا اور سکیں مزنیں بابرکتیں عظمت والا ماہ ہے۔ اشی عظمت، اشی برکت اور اے ماہ توکا رب ذوالجلال رحمتانی نازل بوگ اندازہ ما شما ادا بکنیں کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم رجب ماہا رمضان المبارک ماہ رسگ دعا رب ذوالجلال کرا کت۔ حالانکہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم متعلق ما شما سرپد ہیں۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم رب ذوالجلال گوں ملاقات شوق چنچو بوتا۔ بخاری شریف توکا حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا روایت موجود ہے۔ فرمائنی کہ اے ٹیما کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم وفات ٹیم بوت، پیغمبر مبارک سر منی سینہ سرا ایرا، پیغمبر سکت داتگا۔ جبریل علیہ الصلوۃ والسلام پیغمبر صلی اللہ علیہ وسلم کرا حضرت عزرائیل علیہ الصلوۃ والسلام آہگ پیغمبر روح قبض کنگ متعلقہ اجازت گرگ واسطہ اتکگا کہ جبریل اتکا دروازگے دپا اوشتاتا اور جبریل لوٹی کہ تو اے پیغمبر صلی اللہ علیہ وسلم روحا قبض بکن، ساہا بگیپت۔ اور آ اجازت لوٹگائیں کہ تو اے پیغمبر اجازت دیے اگر نہ دیے۔ دگہ یک روایت یہ کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم حضرت جبریل علیہ الصلوۃ والسلام طرفا اشارہ کو کہ ای بارہ تئی مشورہ چی ہے؟ جبریل علیہ الصلوۃ والسلام آگو کہ یا محمد، اللہ تئی ملاقات خواہش مند ہے۔ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم فوراً گو، اللہم رفیق الاعلی، ما ہم وتی رفیق رب ذوالجلال ملاقات شوق داریں۔ حضرت عزرائیل علیہ الصلوۃ والسلام اجازت بدے کہ منی ساہ گی۔ درمیان امت متعلقہ سوالات بوتگا، آ تفصیلی واقعہ کہ مئے انو موضوع سخن نہیں۔ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم وقتی کہ رب ذوالجلال روح قبض کنگ متعلقہ، اللہ گوں ملاقات متعلقہ وقتی کہ گشگ بو، پیغمبر صلی اللہ علیہ وسلم فوراً تیار بو۔ بلے رمضان المبارک ماہ متعلق اللہ رسول صلی اللہ علیہ وسلم دو ماہ پیسر پیغمبر صلی اللہ علیہ وسلم ہمینچو آئی گما محبت استا، شوق استا، آئی رحمت و برکتانی نزول ہے۔ ہمینچو یقین پیغمبر صلی اللہ علیہ وسلم دلے توکا استا کہ واجہ نبی کریم صلی اللہ علیہ وسلم پیسرا دعا کو، اللہم بارک لنا فی رجب و شعبان و بلغنا رمضان۔ اے دعا پیغمبر کو، یا اللہ، مئے رجب ماہ توکا برکت بدے، مئے شعبان ماہ توکا برکت بدے، اور مارا رمضان المبارک ماہ سر بکن۔ دگہ یک روایت ہستے، صحابہ فرمائنا، پیغمبر صلی اللہ علیہ وسلم رمضان المبارک آہگا چی پیسر پیسر پیغمبر مارا دعائے سوج دا، اور یہ دعا انچو پیغمبر مارا کڈن کو کہ انچو کہ قرآن آیات پیغمبر صلی اللہ علیہ وسلم مارا گوشتنگو۔ دعا چیا؟ فرمائتی کہ رب ذوالجلال کرا دعا بکنے، اللہم سلمنی لرمضان، یا اللہ، رمضان المبارک ماہ آگا تک مارا صحیح سلامت بکن، تندرستی ہے گوما مارا رمضان المبارک ماہ سر بکن۔ ما شما ہوئی دعا بکن کہ اللہ، رمضان المبارک ماہ نزدیکی، مارا تندرست بکن، مارا شفا بدے، بیماری چی مارا دور بکن، مارا صحت انچیں بدے کہ رمضان المبارک ماہ روچگاں، آئی عبادتاں صحیح طریقہ ما ادا کت بکنے۔ یک دعا پیغمبر ہمے کو، اللہم سلمنی لرمضان، یا اللہ، رمضان ماہ توکا مارا صحیح سلامت بکن، وسلم رمضان لی، اور رمضان ہم مئے واسطہ سلامتی ماہ جوڑ بکن، مارا سلامت بکن تاکہ رمضان الماہ روچگاں داشت بکنے، رمضان المبارک تراویح مت بکنے، رمضان المبارک عبادت کت بکنے، اور رمضان ماہ ہم مئے واسطہ یک سلامتی بکن، خوشی ماہ بکن، غم مگندے، پریشانی مگندے۔ انسان کہ غما، پریشانیا، بیماریا چی دور بی، یکسو بی، گڑا صحیح طریقہ رمضان المبارک ماہ رب ذوالجلال عبادت کت کن۔ لہذا یہ دعا ہم ما شما بکنے کہ اللہ، رمضان ماہ مئے واسطہ سلامتی ماہ جوڑ بکن، چہ بدامنیا چی پاک بکن، چہ خون خرابا چی پاک بکن، چہ جنگا چی پاک بکن، چہ شدتا چی پاک بکن، چہ مردمانی بیرانیا چی، غما چی، بیماریا چی یا اللہ دور بکن۔ پر امنیں، صحیح سلامتیں، پر سکونیں، بیماریا چی، غما چی، تکلیفا چی، نزدیکی مردمانی بیرانیا چی اللہ پاک بکن، تاکہ صحیح طریقہ مئے رمضان المبارک ماہا ما عبادت بکنے، اللہ گوما یکسو ببے۔ اور سیمی دعا، الفاظ کہ دعا توکا پیغمبر صلی اللہ علیہ وسلم گوشتاں، فرماتے، وسلمہ لی متقبلا۔ او یا اللہ، رمضان المبارک ماہا مئے واسطہ قبول بکن۔ روچگ داریں، عبادت کنے، بندگی کنے، مئے عمل، مئے عبادت، مئے روچگ بزعم خود مئے نزدیکا ما و ادا کتگاں۔ بلے پیغمبر صلی اللہ علیہ وسلم فرمائیں، ما عبدناک حق عبادتک۔ پیغمبر رب ذوالجلال عبادت و بندگی کنگا ہیں، پدا بھی گوشگا ہیں، یا اللہ، آ وڑا کہ تئی عبادت کنگے حق من محمد ادا کت نکو۔ نو اللہ رسول وقتے کہ یہ الفاظ وتی زبان کشے، اللہ رسول مقابلہ دیما مئے گو تئی گو عبادت ہچ حساب نہ۔ ما گیشتر باید یہ دعا بکنیں کہ اللہ مئے عبادت وتی بارگاہ قبول و منظور بکن۔ آیا اللہ، آ وڑا کہ تئی عبادت ہے، تئی احکاماتانی سرا عمل کنگے، آ وڑا کہ تئی بندگی حق مارا چی ادا نبی۔ یا اللہ، ما وتی کوششا، وتی محنتا، وتی وسعتا، وتی طاقتا اے عبادت کنگا، یا اللہ، تو اے عبادت وتی بارگاہ قبول و منظور بفرمائے۔ صحابہ فرمائنا کہ واجہ نبی کریم صلی اللہ علیہ وسلم اے دعائے مارا تعلیم دا، اور انچو مارا تعلیم دا، انچو کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم قرآن آیات مارا تعلیم داتا۔ لہذا اے دعا ہم شما ہر وقت بکنیں، یا اللہ، صحیح سلامت مارا رمضان سر بکن، رمضان مئے واسطہ سلامتی بکن، رمضان عبادت یا اللہ مئیگا قبول بکن۔ تو رمضان المبارک ماہ کہ پیداکیں، پیغمبر صلی اللہ علیہ وسلم پیسرا چے آئی متعلقہ دعا پرچا کو؟ پیغمبر آئی لوٹوکا پرچا؟ آ رمضان ماہ زندگی گوں سلامتی پیغمبر ہمیں واسطہ لوٹے کہ رمضان الماہ توکا، رمضان ماہ نیکیانی، اللہ طرفا چی مغفرت ہے، اللہ طرفا چی رحمت نزول ہے اور بخشش ہے، تو گویا کہ یک سیزن ہے۔ انچو کہ مختلف چیزانی مارکیٹ ء سیزن بی، تو ظاہر ہے یک کجام یک چیزے سیزن بوگائیں، قریب ایں، گڑا دکاندار پیسرا وتی تیاری شروع کن۔ درزی پیسرا وتی تیاری شروع کا۔ اے دگہ خریدار پیسرا وتی سیزن آتی آگا چہ پیسر پیسر وتی تیاری شروع کنا، وقتی کہ سیزن کے میں مال تیار بہ بی۔ ما صحیح طریقہ یک نفع بخشیں سوداگری کت بکنیں۔ لہذا رمضان المبارک ماہ کہ نیکیانی سیزن ہے، اللہ رحمتانی سیزن ہے، مغفرت سیزن ہے، گڑا ما و شما ہم رمضان المبارک ماہ چی آئیے آگا چی پیسر پیسر اے رمضان المبارک تیاری بکنیں۔ پیسرا وترا رمضان عبادت واسطہ، بندگی واسطہ تیار بکنیں۔ تاکہ اے سیزن کہ آئیے توکا ما نفع بخشیں سودا کت بکنیں۔ ہما مقصد زندگی کہ رب ذوالجلال داتا، کم از کم رمضان المبارک کے ماہ توکا ما وتی اے مقصد زندگی چی غافل مبیں۔ اے زندگی کہ رب ذوالجلال داتا یک انمولیں ہیرا ہے، یک سہرے مئے گو شمئے دستا کپتا، اگاں ما ایشی صحیح استعمال بکنیں گڑا اے مارا کامیابی داں۔ مولانا رومی، جلال الدین رومی رحمت اللہ علیہ وتی کتاب مثنوی معنوی توکا ایشی سمجھانے کے واسطہ بہترین حکایت اور یک واقعہ، یک مثال یہ سمجھائیں تا۔ مولانا جلال الدین مثنوی معنوی توکا گوشی، یک غریبی عام مردمی آ، آئی شریں موتی ہی مرواردی دستا کپت۔ چارتے چمکو کی چیزے، چمکو کی سنگے، امیدش قیمتی بی۔ شو سونار مارکیٹ، سونارانی دکان پتران بو، ہمی موتی وتی پیش داشت۔ واجہ اے چیزی منا رستا چمکو کے ایشا بچارے۔ آ زمان کے سونار ہوں ایماندار تا۔ مردمانی ردیہ کے رندا نہ تا، چارتے، گوشتی، اے ترا کجا رستا؟ گوشتی، فلاں کوہ توکا۔ گوشتی، اے انچیں ما ایشی چارگاں، گندگاں، منا معلوم بی انچیں موتی، انچیں ہیرائے کہ ایشی قیمتا ما ہننا، میں پورے مارکیٹ توکا ہرچی کہ سونار ہستا، اے سونار ایشی قیمتا دات نہ کناں۔ اگاں اے موتی ہے، ایشی قیمتا یکے دات کن، گڑا بادشاہ دات کن، بادشاہ کرا برو، بلکہ بادشاہ بداں۔ اے مردکار سک باز گل بو کہ اے وڑے موتی ہیرائی منی دستا کپتا کہ آئی قیمت ہمیچو باز ہیں کہ میں کرا سیرتری مردم ہمیں سونار سمجھگ با، اے سونارانی قیمت کرا ایشی قیمت در نیاگا ہیں۔ سیدھا شو بادشاہ محلہ دربار کرا، دربان کرا گوشتے کہ بیا ما بادشاہ سلامتا کو ملاقات لوٹی۔ چیا؟ گوشتے کہ بیا اے وڑے موتی ہیرائی منی دستا کپتا کہ ایشی قیمتا میں علاقہ سونار دات نہ کناں اور منا سونارا مشورہ داتا کہ بادشاہ کرا برو، آ بلکہ قیمت دات کن۔ ما چمی واسطہ اتکگاں۔ تو دربار بادشاہ کرا مردمی دیم the, قاصدی بیا، اے وڑی وڑی مردمی اتکا، بادشاہ کو دربار حاضری کنے۔ چنانچہ اے مردکار بادشاہ دربار حاضر کنگ بو۔ بادشاہ جست کو، ہاں، چے گپے؟ گوشی، بادشاہ سلامت، منا یک ہیرائے، یک موتی دست کپتا۔ سکیں قیمتی، ما سونار جست کتگاں۔ سونار گوشاں کہ قیمت ہمینچو زیادہ ہیں کہ میں اے پورے مارکیٹ توکا ہچ سونار شی قیمت دات نہ کاں۔ اگاں ایشی قیمت بداں بادشاہ داں۔ گڑا بادشاہ گو میں شاہی سونارا لوٹائینے۔ بلے چارنتے کہ واقعی شریں ہیرائی موتی، اگہ انہ اے میارا ردیگ واسطہ یا آورتگے۔ انگت عام سنگی چمکو کے ٹکرے۔ تو شاہی شریں تجربہ کاریں سونار آرگ بوتا اور ہمیں موتی، ہمیں ہیرا سونارانی بادشاہانی، بادشاہ سونارانی دیما ایر کنگ بو۔ اشاں سونارے، ہیرا موتی آزمائش کنگ ہما طریقہ کار درو چارے پرکت۔ گوشتی کہ بادشاہ سلامت، اے مردکار راست گوشی، سونار ہوں راست گوشتا۔ واقعی اے موتی قیمت سک باز انت۔ قیمت چنچکیں؟ گوشی قیمت بادشاہ سلامت ہو سکتا ہے شی یک انچیں ریٹ بہ بی کہ تئی خزانہ خالی بکن۔ گڑا بادشاہ وزیر خزانہ لوٹائیں، بیا اے وڑی موتی من دستا کپتا، اے متعلقہ تو چی گوشے؟ گوشتے کہ بادشاہ سلامت، اے وڑا کہ تئی شاہی سونارانی گپیں شی ریٹ باز ہیں، اور اگاں ما اشی یکیں موتی ء ہیرا بہا بزوریں، دگہ مئے خزانہ اے وڑیں مال پش نہ کپی کہ ما اے مملکت ء بچلائینیں، چون بکنیں؟ گڑا بادشاہ وتی وزیر ء گوں مشورہ کو کہ شمارا ہرچ وڑ کنگی، منا اے ہیرا اے موتی لوٹی، ہرچ وڑے کنے بکنے، بلے اے موتی منا زورگی، شاہی خزانہ تری خالی کنے۔ گڑا یک وزیری پاد گوشتے کہ بادشاہ سلامت، منی کرا ترکیبی ہا یا طریقہ ہا یا ہنر ہا کہ اے موتی مارا رسی اور اے مئے خزانہ بلائیں دچکے او مارا نہ رسی۔ چی؟ گوشتے کہ آئی منی سرا یلہ دے۔ گڑا وزیرا ہمے مردکار کہ ہمے موتی کہ آئی رستگا، ایرا رستا ہمے لوٹاں تو کرا۔ گوشتے کہ اے موتی ترا بہائے واسطہ گونے، تو غریبی مردے ئے۔ اے موتی ما زورگے واسطہ تیاراں۔ ایشی ریٹا تو وت فکس بکن۔ چو تو فکس بکن، ایشی فکس طریقہ ایشیں، باندا صبح انچو بام داں۔ بانگواہ بامے دیگا گوں تو بیا، بادشاہ ای محل پتر۔ محل تو کہ تجوری، خزانہ، زر، مال، مولد، درم مچے۔ تاکہ باما بگر، تاکہ روچے ایروگا تک ترا ملتیں۔ بادشاہ ای محل تو کا سوری برے کشے، ہرچی تو کشے دروازگا چی دا نیکوا سہی کی۔ کشی ڈنا دروازگ دپا ایر کن۔ وقتی کہ روچ ایرو، نو تئی چھٹی، نو ای تمام مال تئیگا، اور بدلا ای یکے ٹکر ترا موتی گونے، یکے ہیرا موتی مارا بدے۔ اے غریبی شگوئی و شریں سودا ہے۔ بام بدان، بامے دیگا بگر تا کہ روچے ایروگا تک، ایو بلائیں مدت ہے۔ اے مدتا تک پدا سامان دور برگی نا۔ بادشاہ محلہ چی کش و ڈنا دروازگے دپا ایری کن، ما مزنی مالی بری۔ ترا منظوری؟ گوشت منا منظوری۔ گڑا خیر، ہمے گپے سرا فیصلہ بو، آئی ہمے موتی گپت و بادشاہ وزیر حوالہ کو۔ گڑا باندا بامے دیگا مکائیں بادشاہ محلہ چی سور و زر و خزانہ و دگہ بارے چچو چچو موتی کشی بری، ترا اجازت ہے۔ خیر، اے دگہ صبح بو۔ صبح سرا بعد نو ہمے غریب بزگ کہ وتی موتی داتا، شپا بستر سرا وپتا لوگا وابی نیتی کہ صبح سرا انچو خزانہ منا رسگی۔ سجیں شپا چما نزکن، بلے یاد آئی بادشاہ محلہ آئیں گو۔ گو آئی زر و سور و مولدہ آئیں گو۔ من چتو چچو مال بکشی۔ یہاں تک کہ بے ود بو۔ نو ہما شپے نیم شتا، نو گوشی کہ من وپسیں، بلکہ واب کپتاں، بانگواہ منا بست نبو، روچ رو نوا۔ فجر نماز آ چی بعد سیدھا ہست بادشاہ محل دپا و چارتی وکی محل دپا دربان اوشتاتگا، بلے دروازہ درو پچاں محل۔ گوشتے کہ منا اجازت نہیں؟ گوشتے او بادشاہ طرفا، وزیر طرفا حکمے کہ فلانی کے بلی پتری، ہرچ مال زوری بزوری، ترا اجازت ہے۔ بلے وزیر یک عجیب ترکیبی محل توکا کتگا۔ وزیر ء گپتگا انچو کہ حال توکا کہ مردم پتری داخل بی، عظیم الشان مزنیں کشادیں حالے، اے حال توکا بادشاہ رنگ رنگے خوبصورتیں، وزیرا رنگ رنگے خوبصورتیں گد درچکگ اتاں، نوکیں گداں، بادشاہی گداں، گدا چی پر کتگا اے حال۔ وقتی کہ اے غریبی مردم بادشاہ محلہ پتر چارتی کو خوبصورت خوبصورتیں ڈولداریں پوشاکاں درتکگاں، لینا بازاں۔ گڑا اے غریبی مردہ گو کہ تننگا و نوکی روچ دن نیتکا، باما داتا، ملہ تننگا، یک بارے ما چوکیں اے گداں چکیں گوراکیں وتارا چاری آدے کہ توکا بارے ما چطوراں۔ کہ یک جوڑے گد گوراک وتا چارتے گوشتے کہ ماشاءاللہ ما پورا شہزادہ ہی ہوا۔ گوشتی نا، اے دگہ گڑا ٹیسٹ کے روچ تننگا باز ہیں، دومی گدے ٹیسٹ کو، سیمی گو، چارمی گو، گدا ٹیسٹ کنانی وتارا آدی کا چارانی وتی تعریف کنانی۔ یک گدے گورے کتے گوشتے کہ اے گد برابر ایشی توکا پورا من بادشاہ جنداں۔ اے گدے گے وتی گورا کو، گوشتے کہ نو گداں بل، ما یا تننگا و نوکی ہمشے، بزاں ہمیں گدانی توکا انچو مگنے کہ روچ درت۔ چی تننگا روچ درتکا، منا تا کہ مغربا تک ہمیں دبوگی، روچ ایروگا تک منا اجازت، تننگا روچ باز ہیں۔ دیما کنزے دومی محلہ کے پتر، دومی حالے توکا چارتے کہ بلائیں کشادیں حالے۔ اور اے حالے توکا وزیر دگہ یک ہنرے کتگا۔ اے حالے توکا وزیر ٹیبل جتگا اور وڑ وڑیں قیمتیں وشیں خوراک، قسم قسم خوراک ایر کتا۔ پتکگیں ایر کتا، گراتگیں ایر کتا، شرکینیں ایر کتا۔ ہا زمانگ ہرچی کہ میسر بوتا، تمام خوراک اے حالے توکا سجائینتگ انت، پلیٹ انت توکا ڈولدار ڈولدار ایرا۔ اے کہ پتر و چنیہ قریبیا شدیکا پدا ورگی دیتاں، لاپیوں خالیا، کو اے وڑیں ورگ من وتی زندگی شن چونے وشیں بوئے برشن تام چونے من زندگی وڑیں خوراک نہ وارتا۔ لہذا اے ورگانی ورگا شروع بو، اے ورگا تو شے بوار، آ ورگا تو شے بوار، آ ورگا تو شے بوار، وراں، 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 اے ٹیم باز ہیں۔ کم کی وری عیش کئیں، ورگی وار، انسان چچو وار کن۔ سیر کو، ورگا سیر کو، گڑا اس دیما رویں، بلے دیکھا زانے، بلکہ من دپا کپی۔ سیمی آلا پتر۔ سیمی حالا وزیرا انتظام کتگا بہترین بستر جتگ اتاں، نرمیں خوبصورتیں بستر اور سوچکی بن داتگا، خوشبو جتگ اتاں۔ اور پدا اے ہمے بستر کہ پچ اتاں پلنگانی سرا، اشانی سرونا اے دیما ہم مولدے نادیتا، آ یک واگے آ زمانگا پنکھا و اے سی نہ بوتا، گواتگیچ نہ بوتا۔ اے سرونا ہم یک مولدے اوشتاتا، اے سرونا ہم مولدے اوشتاتا، گواتگیچ گونے انتظار آہیں۔ اے کہ حالے توکا پتری، گڑا ہمے مولد گوشاں کہ بیا، مرچی مئے بادشاہ تو ئے، بیا ادا آرام کن، ما ترا گوات کنیں، دگہ دو پادو ما اوشتاتا مولد، شما تی پاداں پرنچیں، یک شما تی سرا پرنچیں، ترا گوات کنیں۔ اے چارے کشی تننگا و ٹیم و بازیں، منا مغربا تک ہمدا گوئے۔ دوشی ما واب نہ کپتگا، مرچی کمکے بادشاہ بستر سرا واب شریں جیں۔ مولد بلی منی پادا پرنچاں، یکے دست گونے، یکے پاد گونے، یکے سر گونے، یکے گواتگیچ گونے، گوات کنگائیں۔ اے بزاں غریبی مردم سجے شپا نہ وپتا، پدا بستر سرا وپسی، نرمیں بسترے گا۔ مولد گوات کنگے شروع با، یکے پاد پرنچگے شروع کن، یکے سر پرنچگے شروع کن۔ اے مرد کر واب کپی۔ واب کپی، واب توکائیں۔ اچانگا اشیا خیال بی کہ یکے پاد کنگائیں کہ پاد، پاد، پاد کیسیں۔ جست بی گشیاں، گشی درت چیں ولے۔ شما انو ات گشی نا، روچا بچار، روچ و اے شتا نو۔ شما و ہچ نہ برتا، گشی بلے ہچ نہ برتا۔ ما و تئی گو منی سودا ہمیں بوتا کہ بام داں، ترا ای بادشاہ محلہ پترگی۔ تا کہ روچ ایرو گتا ہرچی برت کنے بچی، ما و ہچ نہ برتا، ہمیں جوڑے گودی منی گورائیں، کمو ورگ بس ما وارتا، کمو کی وپتگاں گشی۔ ما ترا اختیار کرتا، ما سودا بوتا، تو بوارتیں، ببرتیں، دیمے عالم اشتینے سور زر را بزرتیں، اے گوت تو ڈنا ای کتیں، گوشتی کہ نا۔ گڑا وزیر گوشی شرافت سرا درائے، درا در نیائے، گڑا ما اے چوکیدار لوٹین تر کشان کنا در کنا، اے تیلا کی دیان کنا در کنا تی ڈنا۔ با آئی دستانی سرا ہو، یک روچے منا مکمل رستگا، موقع رستگا، چنچو مال، خزانہ، دولت، پچ و پوشاک استا، اگاں ما اشاں چی فائدہ بگپتیں، وتی روچ ہمیں مال جمع کنگا بلگاتی، پوری زندگی من بوارتے، ہفت پشتا چکاں بوارتے، بلے من وتی روچ زوال کو، من ہچ منی دستا نس، منی موتی ہم شو۔ مولانا جلال الدین رومی رحمت اللہ علیہ مثنوی معنوی توکا یہ حکایت ذکر کن۔ اور پدا نتیجہ کشی، فرمائنی کہ اے موتی کہ اے غریب دستا ہا، اے مئے گو شمئے زندگی ہیں، مئے شمئے عام انسانی زندگی موتی یہ پیما ہے۔ ہاں، اے موتی نو مئے دستا ما چطور خرچی کنیں؟ آیا ما ہمی غریب وڑا وتی زندگی بس گدے گورا کنن، نانے ورگ اور وپسگا گوازینے بس؟ اور رندا ملک الموت کہ ملک الموت، موت چوکیدار کہ مئے دستا گی کشی ڈنڈا برو، نو ما شمارا اجازت دے، من دو رکعت نفل وانی، منی کرا مال مچی، من غریبا دیں، مسکینا دیں، من فلانی زمین برتا من واپسی کیں، فلانی مال وارتا واپسی کیں، فلانی من تکلیف داتا، منا اجازت بدے، منا اجازت بدے، من یک روچی روچگ داریں۔ نو ملک الموت پر ازرا نا، نو موقع نے۔ ای موتی کہ رب ذوالجلال زندگی شکل ترا داتگا، ترا اختیار استا، عبادت بکاں، بندگی بکاں، روچگ بدار، اللہ رحمتا چی بارود ببو، وتی واسطہ نیکی جمع بکاں، جمع بکاں، تاکہ آخرت زندگی تو آرام بکنے، عیش بکنے۔ بلے نا، یہ زندگی موتی ایرا کہ رب ذوالجلال ترا داتگا، تو صرف گدے گورا کنگا، سینٹے جنگا، ورگ ورگا اور وپسگ و آرام کنگا گوازینت۔ نو ترا، نو مرگی ترا زور ملکموت کیتی، تئی ترا شمات کا، تئی روحا قبض کا، نو ہچ دستا نبی۔ مولانا رومی فرمائے، لہذا یہ زندگی میں موتی شما صحیح خرچ بکنے۔ اور رمضان المبارک کے ماہ یہ ہم یک موتی، یہ کہ پیدا کے یہ سیزن نیکیانی، گڑا یہ نیکیانی سیزنا گیشا چہ گیش ما رب ذوالجلال طرف متوجہ ببیں۔ اچھا، رمضان المبارک کے ماہ ما فائدہ چطور گپت کنے؟ گیشا چہ گیش۔ درستاں چہ پیسر ایشیں کہ رمضان المبارک کے ماہ عظمت کے ہستے مزنی، یہ مئے دل توکا بنندی۔ چونکہ یہ دنیا اصول ہے۔ ہما مردم گپ تئی سرا اثر کنن کہ تئی دیما آئی عظمتی بی بی، مزنی بی بی۔ تو شے پلانی ہچ نے، آ تئی سرا سراسری سنگا بجا، آئی گپ تئی سرا اثر نہ کن۔ یک بری آ مردمے یک عظمتی تئی دیما بی بی۔ ہما چیزے عظمت، مردم پتے گپا پرچہ زوری، ماتے گپا پرچہ زوری؟ پرچہ کہ پتے یک عظمتی تئی دلے توکا ہستے، ماتے عظمتی دلے توکا ہستے۔ یک باکرداری انسانے، معاشرہ توکا یہ رول یہ، غریب نیزگار غم و درداں گوں شریکی، آئی عظمت تئی دلے توکا پرچہ نندی؟ یک مردمی پاد کے دروگی توری گپ بجاں، قومے گپا بجاں، ما بلوچ قومے واسطہ گپاں، ما شمے زندگی واسطہ گپاں، شمے مستقبل واسطہ گپاں۔ بلے آئی مقصد چی؟ آئی مقصد وتی سیو کنگی، وتی ترقی کنگی، دیما برگی۔ بلے پدا بھی وقتے کہ منی گپا جاں، تئی گپا جاں، تئی حق ءِ بارا گپ جاں، تئی مستقبل ءِ بارا گپ جاں، گڑا آئی ءِ عظمت منی گو تئی دل و دماغ ءِ توکا پیوست بی، نندی نقش بی۔ پرچا؟ اور آئی ءِ گپ منی گو ترا اثر کناں۔ اور اگاں منی گو تئی دیوانا منی دیما یکے آئی ءِ مخالفت ءَ بکن، گڑا ما چہ آئی ءِ جنگ ءَ سر کپیں۔ پرچا کہ آئی ءِ عظمت مئے دل ءِ توکا نشتہ نقش بوتا۔ تو رمضان المبارک ءِ ماہ ما چطور فائدہ گپت کنیں؟ ہمے ہما وقت ءَ فائدہ گپت کنیں، درستاں چہ پیسر رمضان المبارک ءِ ماہ ءِ عظمت مئے دل ءِ توکا بنندی، مئے دماغ ءِ توکا بنندی، ما بہ سمجھیں گپا، یقین بکنیں، مئے ایمان بہ بی کہ قرآن ءَ گوشتا کہ ماہ عظیم گڑا عظیم ایں، پیغمبر ءَ گوشتا اے ماہ عظیم گڑا عظیم ایں، پیغمبر ءَ گوشتا کہ اے ماہ ءَ اللہ ءِ رحمت نازل باں، اے ماہ ءِ توکا یک نیکی 70 نیکی ءِ برابر ایں۔ ما بہ سمجھیں کہ اے گپ راست ایں، واقعی۔ یا عظمت وقتے کہ مئے دل ءِ توکا نندی گڑا رمضان ءَ فائدہ گپت کنیں۔ یا دومی چیز، دومی چیز ایش ایں کہ نعمتانی شعور مئے دل و دماغ ءَ بہ بی۔ یعنی اللہ مئے سرا باز نعمت کتا۔ انو بچا چم یک نعمتے، بلے آئی ءِ اے شعور مئے ذہن ءِ توکا نی کہ چنچکیں خزانے رب ذوالجلال ءَ مارا داتا۔ بلے ہما مردم کہ آئی ءِ چمانی روک و روشنائی رو، نو آئی ءَ جست بکن۔ گوشی کہ کاش کہ رب ذوالجلال ءَ مارا چم بدستیں، ما وتی پت بدستیں، ما وتی مات بدستیں، وتی برات بدستیں، وتی چک بدستیں نا۔ آ چچکیں ہما کورا جست کن کہ چمے نعمت عظمت چچکیں۔ اے زبان کہ رب ذوالجلال ءَ منا و ترا داتا، دروگے بندگا، دومی کے ردیگا، دومی کے زا دیگا، دومی کے بد دیگا ما استعمال کنیں۔ اے قدر نہیں، ما نزانیں۔ بلے ہما مردم کہ زبان پچیں گپاں، اچانک ایشی زبان بند بی، گپ جت نکن۔ تو روے جوڑیا سلاما، اے بزگے چمے ہرس رچاں گریت۔ پرچا؟ پرچا کہ نوں زان کہ زبان کہ رب ذوالجلال ءَ منا داتا چچکی بلائیں نعمتے۔ کہ یک مردکاری ہستا، شکوہ کو، شکایتی کو کہ رب ذوالجلال ءَ منا ہچ نہ داتا۔ من غریبیاں، نیزگاریاں، کم از کم اللہ منا ہمیچو بداں کہ دگرے طرفا من وتی دستا و شار مدی ملوٹی۔ شکایت کوئی اللہ والا یہ کرا بزرگ یہ کرا گوشتی کہ منی اللہ رب ذوالجلال ترا باز داتا نعمت۔ گوشتی کہ نا، چی اللہ منا داتا؟ شپی ما شام، شپی ہم شام، روچی سبارگ من رسی، روچی بے سبارگاں، ہچ من نے۔ گوشتی شریں، منی ذمہ ایں کہ روزانہ سبارگا من ترا گوشت و گلہ دئیں، تو وتی یک گردہ منا دیئے۔ گوشتی ہنا، من وتی گردہ ترا کشی دئیں۔ شریں گردہ مدے، یک چمی منا دیئے، یک چمی بدے، دومی چمی پچی روشنائے تو گندے۔ گوشتی نا، من وتی چما نہ دئیں۔ شریں وتی گوش بدے، گوشتی من گوشا نہ دئیں۔ دستے بدے، دست، گوشتی گڑا اے درو رب ذوالجلال نعمت ترا اللہ تعالی داتگاں، لہذا اے نعمت شعور تئی دل دماغ توکا بنندی بزانے۔ شیخ سعدی رحمت اللہ علیہ گلستان توکا وتی واقعہ بیان کن۔ فرمائنی کہ منی زندگی سرا وڑ وڑیں واقعہ گوستا، دور گوستا، برے ما سیر بوتگاں، آباد بوتگاں، برے ما غریب بوتگاں، بلے یک روچے منی سرا تنگی ہمچو غالب بو، ہمچو غالب بو کہ منا زر، منی چپل سستگے تا، منا ہچو زر نیستا کہ ما جوڑے چپل بزوری پادا بکیں۔ جمعہ روچا ما مسیتا نمازا روگاں، بلے چپل نے، ما شپادا روگاں۔ منی دلے توکا یہ خواہش پیدا ہو، یا اللہ، ما عالمیاں، زانتکاریاں، بلے اللہ تعالی تو منا کم از کم ہمچو بداتی کہ جوڑے چپل ما پادا کتگا، جمعہ روچا مسیتا نمازا اشتگتا۔ شکوہ، شکایت رب ذوالجلال متعلق منی دل و دماغ پیدا بو۔ گوشی ما ہمیں فکر، ہمیں خیال، اللہ منا ہچ نہ داتا، من شپادا، منا چپل نے، یہاں تک کہ دمشق کے جامع مسجد دپا ما رستا۔ گوشی ادا کہ من رستاں، نزدیکا من چارے، یک مردکارے پیداکیں، کموشی پاد پنی لنگ پیداکیں۔ من فوراً وتی دست کتا اللہ بارگاہ، یا اللہ تئی شکریں، تو منا پاد شپاد کتا، بلے بے پاد نہ کتا۔ اے ایشیا بچا چپل وتی جاگہ، منا اس صرف چپل نہیں، ایشیا پاد پنی چپل واسطہ۔ یا اللہ، ایشی پاد بلائیں نعمت تو منا داتگاں۔ چپل اے زندگی، تلک الایام نداولها بین الناس۔ اے تنگی، اے شپ، اے روچ، اے گوزاں، اے بیماری رواں، بلے اللہ تو منی پاد سلامت کتگا، نوں من زانی یک بلائیں نعمتے تو منا داتا، تو منا پاد شپاد کتا، بلے بے پاد نہ کتا۔ شکر منی دل ء پیدا بو۔ لہذا نعمتانی شکر احساس ما پیدا بکنے کہ اے رمضان یک نعمتی رب ذوالجلال مارا شمارا داتا۔ ہر نیکی 70 برابر معمولی چیزی۔ انو ما دو رکعت نفل وانے، دو رکعت نفل ثواب رسی۔ رمضان المبارک کے ماہ ہمیں دوئی رکعت نفل 70 نفل برابر ہاں۔ گڑا مئے دل ء توکا اے احساس بہ بی کہ رب ذوالجلال ء چونیں نعمتے مارا داتا۔ دو، یعنی رمضان عظمت اور رمضان المبارک ماہ اے شعور، نعمت شعور مئے دل ء توکا بہ بی کہ اللہ مارا داتا۔ ایشی وجہ چی گڑا ما رمضان قدر زانے، ما تیاری صحیح وڑا کت کنے۔ اور سیمی چیز ایش کہ ما انابت الی اللہ بہ بی۔ انابت الی اللہ معنی چی؟ یعنی اللہ طرف رجوع بکنے ہر معاملہ۔ ما ابتدا تقریر گوشتگا کہ وقتے کہ رجب ماہ چو نوک پر بو، پیغمبر دعا کو، اللہم بارک لنا فی رجب و شعبان و بلغنا رمضان۔ نوک پر رجب، یا اللہ منی رجب ماہ برکت بدے، منی شعبان ماہ برکت بدے، یا اللہ منا رمضان المبارک ماہ سر بکن۔ یہ دعا پیغمبر کو، یہ انابت الی اللہ ہے، اللہ طرف رجوع کنگی۔ و ترا پرچا کہ ہر اعمالی کہ انسان کن، اللہ انسان اختیار داتا، اللہ انسان توفیق کے دات، یہ اللہ تعالی ایک بلائیں نعمت ہے۔ دعا بکنے رب ذوالجلال کرا کہ یا اللہ رمضان، پیغمبر دعا الگ ہے، پیغمبر صلی اللہ علیہ وسلم چہ عظیم ترین ذات دگہ کے بوت کن؟ بلے پیغمبر ہم دعا، ما گیشتر محتاج ہیں، اللہ کرا دعا بکنے، فریاد بکنے، یا اللہ رمضان مبارک ماہ سلامتی مارا صحیح بکن، رمضان ماہ مے واسطہ سلامتی بکن، اور مے اعمال مارا توفیق بدے، اور اعمال کا مے وتی بارگاہ قبول و منظور بفرمائے۔ انابت الی اللہ۔ اور پدا عملی اقدام انابت الی اللہ چی ہیں؟ یک ایشی عملی اقدام کہ ما بکنے، گناہ چی پاریز اور نیکیں عمل گیشتر، گیشا چہ گیش کنگے ہمت۔ اولی چیز ہمیشی کہ گناہ چی وتر پاریز، یہ اولی ضروری ہے۔ چمے واسطہ علماء فرمائنے کہ گیشا چہ گیش مردم استغفار بکن۔ ہما وقتا کہ وقتے کہ تو نماز نہ کتا، کوتاہی بوتا، کمی بوتا، استغفار وجہ چی تئی دلے درد کہ ہستے، اے پاک بی، صاف بی۔ استغفار چنا نو تو عبادت کنے، نماز کنے، سبحان اللہ کنے۔ اے نماز چی نفلی نماز مراد ہیں، فرض ہر وقت ترا کنگی۔ کوتاہی بوتا استغفار بکن، نو بکنے، وتی نماز ہرچی قضا بوتا، رمضان چی پیسر پیسر کوشش کن، آئی قضائی بوان۔ روچہ کہ ترا قضا پہ 15، 13 روچا، گوستگیں رمضان روچگانی قضائی بدار۔ اگاں یک مردمی حقوق العباد گوں تعلق ایں، یکے ترا وام پراں، ٹال مٹول کتا نداتگاں، زر تئی کرا، آئی وام ادا بکن۔ غلطی بوتا، یکے حد تو کزیتا، بچلیا، دو گاما، سے گاما، پدا وتی حدا وتی سرا بیار۔ دومی کے حق وارتا، آئی حق حوالہ بکن۔ اے نہیں کہ دومی کے حق گونے، دومی کے زمین برے، دومی کے نقصان دیے، دومی کے عزت و آبرو سرا حملہ کنے، دومی کے غیبت کنے، آئی ایر جنے۔ اور ہمی امید دارے کہ رمضان ماہ منی واسطہ برکت بی نا۔ یک برے مردم وتا گناہ چی پاک بکن، حقوق العباد خاص کر مردم خیال بداری، حقوق العباد ادا بکن، حقوق اللہ ادا بکن۔ اور اے رمضان ہے، بزان کہ ما شما یک بہترین طریقے یا رمضان استقبال کنے گئے۔ رمضان واسطہ بزان ما تیاری کنے گئے اور رمضان ماہ مے واسطہ بابرکت جوڑ بی۔ دعا بکنے کہ رب ذوالجلال مارا شمارا، بلکہ تمام امت مسلمہ قرآن و حدیث سرا عمل کنگے توفیق عطا بفرمائنے، اور اللہ تعالی وش و سلامتی مارا شمارا رمضان مبارک ماہ سر بکن، اور رمضان ماہ اللہ مے واسطہ سلامتی جوڑ بکن، اور اللہ تعالی مے رمضان کتیں اعمال اچھی کہ مکنے مارا توفیق بدائیں، وتی بارگاہ قبول بکن۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔